پسنداز کنید استرابنو گرده کسی که پسنداز کرد باید گرده پس رامین آدمی که نمیکنند پسند صرف نظر شما آدمی آده بیزنسمن معلم دکتر صرف نظر باید پورا کنید شما باید که همین مشلینی که اویلوی دارد بود کلتوری اویلوی دیگر کردن خواهید کدومات تو خونه تو همین کیسی کتابای من هست من همین کیس خونه تو بودن اشتر تو من همین اگه من همین کیس کدومات خونه تو همین کیس هست مسئله من شما با همین تلفن نام نخرید همین توفی نام نخرید یک کروکا همین کیس بودن اشتر تو چطور میکنند این کیس در اون این با یک کتاب هر یک همین کتاب یک پارامتر زندگی تربیت میکنه هر یک همین وقتی که هر یک همین کتاب یک تاش شما میخونید یک تاش اویلاتون میخونه یک تاش پدراتون میخونه یک تاش کتاب یک چیز خوبه همین نورسولتان назарбаев президент Казахстана будто бы самый лучший наставник это книга терпеливо ждет когда ты читаешь ее бехтарин устав чуваки сабр кардан неистад как ту вақт меёбӣ خوبی همین چی؟ من اون چیز تجربه کردم 26 سال تجربه‌ام گفته استادم چی گفتنیم؟ همون شاگردای من که من دیدم که همین که سکنش بمونه هم مناسبت عائلویش دیگه شد هم پدر و مادرش فهمیشش دیگه شد هم بس فرزندش قبلش بستود بیزنسش یاردم کردن از کی من فهمی؟ چیبا که فکرانه همش یک خیره شدنش در کار همون سنسته که شما باید فرزند من بودنش در کار کرده همونو یک جویه استا همین با نتیجه داد برای همون کتاب ما همه خیلی که رنگ ساعت بگن درونش با مخابیکا همین مخابیکا یک یاردم میکنه که ساعت بسپریدی نگردن نگروزکا تقسیم میشه ساعت با بعضش مخابیک کلون بعضش مایده بعضش اینا آیله باید که من نفهمید همین کتاب ما همین خیلی نوشته هستم که شما هر یک کتاب یک پارامتر حیات شما دیگه میکنه یکش مشین دیگه میکنه یکش درآمد زیاد میکنه یکش مناسبت با قوت میکنه یکش شما با اخلاقتون پر میکنه دخول میکنه شما سنستون با قوت میکنه هر یک دیگه یک پارامتر میسازه و اساس میبینید که 2 سال 3 سال پس شما شخصیتتون دیگه شد این به ضرور سیمه کلتورتون تاثیرش بسیارش در کار اگر این کار کنید آسان‌تر میشه اویلا که صحبت کرده گپ زده کار کردن همین اویلا یاردمچی بودنش در کرده اویلا یاردمچی بودنش اگر شما کار کنید بیاد و پدر و مادر شما پدرشته نکنند زنتون پدرشته نکنند فرزندتون فکرش دیگه باشه که حاضر دیگه است که من شما پریکروس به زندگی داریم پریکروس که مثال پدر و مادر ما دولت سیوز به زندگی کردن فکرانه عقیده و دیگر دقت من شما دوره رسپت SSR به کلان شدیم یک دوره چی گم نستابیل است یک مشکلی با فرزندهای ما سن استرس‌زدهش تماما دیگه و یا باز کلان میشه کن فرزندهاتون نگاه کنید و یا با تاثیر اینترنت های تاثیر هالیوود های تاثیر جامعه اویان تماما دیگه و یا حواسای من مثلا چیزی که ما با اینترس نبود فرزندها با اینترس چیزی که ما با سن نبود فرزندها با سن دنیا من شما прекрасно به زندگی داریم که من نفهمیم прекрасно изменение мышления массового именно менталитетского чего поколения мой намерен чего звездная болезнь поколения вай поколение нам тамоман дигар бовар кунед поколение нам тамоман фаҳмишиш дигар барои мо агар ки ҳамин гуфтаги моз нафаҳмем оянда худотон бакӣ وقتی که شما من این خیش و تبار و ردمی و این چیزها نگاه کنید اگر شما خواهید که پولدار شد یکم که مشاهده میکنه شما خیش و تبار کنید دودر و قرار کنید تمام امون همسایه کنید یا رفیق کنید چه خیلی مشاهده میکنه؟ 3 خیلی مشاهده میکنه 3 خیلی چه خیلی نگاه کنید یکم چی به مشاهده میکنه شما باز شما فکر گفتگی منه سرادا ممکن که نفهمید آینده به میفهمید یکم چی به مشاهده میکنه شما با شما با аста майни сар шумо гуфтам мегӯянд ки это не работает критиковать мекунанд идеи шумоя кадомото ягон так идеятон ё фикр кунанд рафтед ё рафиқ эштибор ба гуфтед сразу ҳамин хел кардан ки аста рӯҳ афтода шуд ман гуфтам шуд ягон ҷо рафтед ё рафиқ эштибор ба гуфтед сразу ҳамин хел кардан ки аста рӯҳ афтода шуд ман гуфтам шуд ягон ҷо рафтед ё рафиқ эштибор ба гуфтед сразу ҳамин хел кардан ки аста рӯҳ афтода шуд
чебаки ҳаво ҳамин чиза ин сари шумо ба сари баба неко барам го ин чиза намефаҳмад сразу мо хатои мо чи гумон мекунем ки вай ман ба хешам аст додарам аст хоҳарам аст мефаҳмад не ки вай ин чиза мутахассис не ин идеятуна ҳамон одаме қати маслиҳат кунед ки мутахассис аст вай шумо ба роҳ нишон диҳад якум критика дуюм чизе ки мешавад тамоми окружающи шумо менталитети мо мана ин хел менталитет бачаҳо ман ина мегӯм эфлеби башни ин чи эфлеби башни ин чи гуфтаги гап ҳамин баъден авлодатун ба як кас серавно ба қувват мебурад барам додару хоҳар писарамотун хешотун як кас ба қувват мебурад ба ҳамин хешу табор ҳамин хешу табор проблемааш қати ҳамин ба мебиёд то ҳавай камбағал шуда наша ё гапам хато ҳамин хешу табор ҳавай ба мерад ҳамин додару хоҳару хешу табор ман тоуне ки ман пулдор шудам ман ҳамин чизе дидам дусета хешу таборам якта писарамон бехеле пулдор будам аспаста ҳамин бечора шикаст ҳамин хешу таборам як ду кас ман дидам ди ҳамин чиза анализ карда дидам бисёр одамо ман дидам чубаки муҳити мо ба менталитети мо мана ин эфлеви башни ин эфлеви башни мешиканад шуморо ман як маслиҳат метиҳам шумо ба яке ҳамин гапа ман дигаро ба нагӯед телефонотон ба бо интернет напартед ба ҳама мана ҳақорат мекунед чува чубаки мана мисол шумо $1000 доред ё $2000 проблема ҳама ҳал карда наметавонед $10,000 доред проблема ҳама ҳал карда наметавонед $50,000 доред проблема ҳама ҳал карда наметавонед вақте ки шумо даромад сохтеду бизнес сохтеду даромади бизнесатон ҳар моҳ $10,000 $20,000 шуд баъд ёрдамкунӣ сар кунед ки ман нафаҳмед шумо тасаввур кунед ки ҳар моҳ $20,000 $30,000 $50,000 даромад доред вақт ҳамин любой кас ба $1,000 $2,000 ёрдам кунед шумо камбағал намешед даромади аз дивиденди пул аз дивиденди пулатон аз даромади пулатон чӣ қадоре ёрдам кунед дасти кушод кунед ёрдам кунед чубаки дар роҳи ризои Аллоҳ кардаги одам бурд мекунад неки бисёр кунед неки агар шумо ҳамаги худатон ҳамин $2,000 доред $5,000 доред бояд мегирамо ин ба ёрдам кунам гӯед худотон камбағал мешед ки мазмуни гапамо фаҳмед ин шумо бояд ин гуфтагӯ мана фаҳмед ин проблема мана ин эфлеви башни проблема барои ҳамон то даромад то капиталтон даромад набиёрад ин кора накунед далше ютуб ҳамин ютуб ман дуюм маслае ки мефаҳам шумо ба кун соцсетию интернет ва ин чизҳо ҳозир ҳамин интернет бисёр мардуми мо акор хай ҳама не як қисми мардуми мо ҳамин соцсетия неправильно фаҳмидананд шумо бояд ки соцсетия ҳамчун инструмент истифода баред как самообразование как чи это не платформа развлечений боз нигоҳ кунед агар кадом чизҳо бисёр просмотр дорад ягон чизе ки ба ақлӣ мегӯй ё ягон чизе ки просто тупое развлечение дидесуд на ягон простой ягон чизҳое ки ақли одам ба ягон майда вай намекунад фоида мебарад ҳамоно просмотраш миллионанд ин нишоноди чи аст нишоноди фикронаи ҷамъияти имрӯза барои ҳамақадар ҳамин платформаҳоя истифода баред как для образования не для развлечений фарзандбога гуфтан дар кор худотон гуфтан дар кор чиба агар ина правильно истифода набаред агар ин обратная сторона шастия раги ками свет агар правильно истифода накунӣ свет мезанад мемурӣ мошина правильно управлят накунӣ авария мешавад ҳамин соцсетия мамехе ҳамин соцсетия кадомотон дидасудед ки а ҳисоби ҳамин соцсети як дала оилаҳо развод шуда истодаанд кадомотон дидасудед чубаки ва оила мебинад кунҷа лакшари жизнь супер мошин подарка кардана супер свети подарка кардана супер украшение баба занаш мебуда аш шушва нигар мекунад кай ту ман ба мошин подарка мекунад кай ту ман ба чӣ мекунад вай ҳамон лакшари жизна орзу карда мешинад ин разне чи ҳамин чи аста разногласие месозад оиларо
برای همه قدر همون آدمایی که همون لکشری نشون میکرد تو همشون که زندگی نداره من باور نمیکنم باور کنید همشون که زندگی نداره برای همه قدر این چی به احتیاط کردن کار برای که عائلتون خودتون یخیده باشد عقیدتون برای همون خونونه کتاب گرید خونونه خودتون کنید همه تلویزیون میمونید تو بگید و یوتیوب داشته باشید کلوچی کنید چیزهای تربیوی چیزهای باقی یوتیوب به حد بسیاره همون تماشا کردن گرد من این سری آدم با وایش شدن بهتر از وای دور شد مضمون گفت من که یک وقت من با 2 سال بود 3 سال پیش یا چند سال پیش پاندمی بود چند 4-5 سال شد بودن استاتستیکا نشون داده بودن یک سال با خیلی 16,000 بود یا چقدر رازود بود آدمایی که ولادت داشتن رازود شده اما مردم ما با این چی نبود پیشتر بچه‌ها پیشتر نبود این چی بود حاضر پیدا شده همه از کجا پیدا شد این تاثیر سوسیال ریال تاثیر سوسیال новое поколение другое мышление این نگاه کنید اگر تو زنی جوانو با یک تا گپ زنی خطیت بحث میکنن یک تا گپ زنی 10 تا جوان میتونه شما با новое поколение خب من باز چیزی که میگم همین چیزا شما باید تمام شما عائلتون رو внедрить کنید باز چیزی که میگم خودتون هم همین چیزا باید اسوای بکنید کدوم هنر 50 ساله آینده با به‌حد ضرور یک ساله نه 50 ساله آینده 10 ساله آینده 20 ساله آینده 50 ساله آینده شما میتونید که همین چیزا که کپیده گیره خودتون پیش میبرید من مثال میگم در زمان گذشته با خوندن و نوشتن یک هنری بود که من پدر و مادرای ما بسیارش مثال مکتب سن 4 خونده کرد کسی که خوندن و نوشتن یاد گرفت همونا زندگیش بهتر گذشت نسبت به اونایی که خوندن نوشتن یاد نگرفت درست شما پدر و مادرم پرسید میگم دقت کنید ماشین خی کردن همه نمیتوانست اینم هنر این هنری که 50 ساله گذشته 70 سال گذشته با آدم‌ها یاد گرفت کسی یاد گرفت زندگیش بهتر شد من مثال использовать оборудование промышленности مثال آدمایی که زبالو با کار کردن تویست تراکتور استفاده بردن تویست سیخ استفاده بردن تویست همه آدمایی که این کار کردن تویست 70 سال 50 سال پیش بعد زندگی رو بهتر من مثال بعضی آدمایی که نقشه خوندن تویست چپیاش میچیتا چپیاش همه آدم‌ها واسطه من بود مثال نساز موندن دام سازی کردن راه سازی کردن درست دقت کنید من اول پروشلی گفتم که شما کلاتو ما جاشه بعد будущий گام میزنم نگاه کنید проектировать کدوم آدمی که میتونست проектировать کرده ممکن 3 تا آدم یک جا تموم میکنن تا تکنیکی بود проектировать میگه همش نمیتونه کار همه آدمی که میتونست میکره کردن همون واسطه بود زندگیش بهتر بود نفس‌تر بود یا که من آدمی که فینانس پلان کردن میتونه учет بردن میتونه планировать کردن میتونه استاتستیکا حساب کردن میتونه همین هنرهایی که زمان 50 سال 70 ساله که پیشی ما بود همون آدمایی که موفق شدن همین حساب شدن موفق نگاه کنید اناکونس چی است امروز با چیزی که من میگم شما با خودتون یاد گیرید فرزنداتون یاد گیرید اگر که خواهید که یک то есть ходить много времени ходить что много времени اگر که شما همین چیزا یاد نگیرید من مثال واضح شما تصور کردن میتونه حیات آدمی که خوندن نوشتن نمیتونه این جامعه از زندگی کردنش ممکنه عقلی نیست نگاه کنید یکم هنری که شما باید یاد گرفت کنید بود از اسلامی مسلم چه فکرتا فهماندن یاد گرفتن بسیار آدم‌ها فکرش فهماندن نمیتونه حسابی که فکرش فهماندن نمیتونه گمان میکنند که دیگران توپ پایند کی نمی‌کنه بعضی آدم‌ها میگویند من باکی خیلی من اونجا کار اول شدم میگم چی با اول شدی خیلی من ایده‌های زور داشتم ایده بخواد داشتم رو من نمی‌فهمم نفهمیدم اما گمان میکنم اگه تو دانه باشی تو باید тонкий фикр фахам. Если ты профессионал, ты должен уметь защитить свое мнение. Когда мы профессионал, куда же защитить, когда нету.
значит ты профессионал не. И як чиздеки коммуникация меселда шумова. Ага хамин район нагре на партнерта ти коркаган метоед, на хукуматта ти коркаган метоед, на коргарта ти коркаган метоед, на оли бахва сохта метоед. На додару хохар кате забун як кардан метоед. این действительно هنر بچه‌ها. چه خیلی که من خوندم نوشتم هنر فکرت رسوندن دیگر کس من این هنری کامل. دوم, правильно оформлен на бумаге проект. Его понятно? То есть умение думать на бумаге. من چی خلاصه کردم؟ خورگان میگیرم از Европа خورگان. یک روزه کورا یک ساعته کورش با از 200 евро تا 600 евро میگیرم. من خورگان غنیمت کرده دیگه سودم. یک ساعته کورش با بعضش 200 евро میگیرم. بعضش 600 евро میگیرم. یک ساعتی کاری. یک روز کار کنم 8 ساعت چند پول میشه 600 евро. таки 4800 500 евро 5000 евро. یک روزه کارش. انا گل و از مردم سرگیان سر کار بگیرم یک ماه میتیم من 1000 евро یا 500 евро. درست؟ وقتی که همین اینش مقایسه کنم اگر مردم یوروپا و امریکا کلاً فرقاتش همین که همون فکرش و کارش پروژه ساختن نشون دادن میتونه. اما مردم ما نمیتونه. مردم ما روچکای کاغذ میتیم اینجا فکرت نویس، فکر نویسته نمیتونه. نمیدونه چی نویسه. اوایو همین یاد گرفته. وایو فهمیده که این добавленная стоимость. کی فهمید؟ این چی؟ добавленная стоимость. من مثلا باز همین میگم تا NPO باشه، неправительная организация. یا که من مثلا международная организация هست که اینجا. بعضی از بچه‌ها پروژه نویسن میگذارن. بعضی هم نویسن